جي سائين. بسم الله الرحمن الرحيم منهنجو نالو طارق احمد سيال آهي المعروف محمد طاهر مون کي منهنجا عقيدتمند محمد طاهر جي نالي سان سڏيندا آهن ۽ پاڙي وارا رشتيدار سائين طارق جي نالي سان سڏيندا آهن مان 23 سال الله جي راهه ۾ حق خاطر جدوجهد ڪئي آهي ۽ هينئر به مان ڪرونا جي خلاف آواز پنهنجو اٿاريو آهي ته مان چئلينج سان ٿو چوان ته جنهن پوري دنيا جي انسانن کي ڪرونا بيماري پريشان ڪيو آهي ان جي وائرس ته مان ان کي ختم ڪري ٿو سگهان الله جي ڪلام جي فيض جي نور سان ۽ مان اها به دعويٰ ڪئي هيترن ارب کرب ماڻهن ۾ ته مان ووهان وڃڻ جي لاء تيار آهيان حڪومت وارا مون کي اوڏي اماڻين ته انشاء الله اتان جا ڊاڪٽر ۽ سياستدان ئي رزلٽ ڏيندا بنا ڪنهن دوائي جي خرچ جي مان انهن کي صحتياب ڏيندس ۽ جن جو الله موت لکيو هوندو اهي مرندا باقي ڪرونا کي ختم ڪندس باقاعدو اتان جو عوام ئي مڃيندو ۽ دنيا جو عوام ڏسندو ۽ دنيا جي عوام کي پاڪستان جي عوام کي مسلمانن کي ۽ دنيا جي انسان کي مان پيغام ڏيڻ ٿو چاهيان ته منهنجي لاء اهو آواز اٿارين ته مون کي آزمايو وڃي ڏٺو وڃي مان طاقت جي زور تي ڪوڙي دعويٰ ڪرڻ وارن مون ناهيان جيڪي طاقت جي زور تي ڪوڙي دعوائون ڪندا آهن مون کي آزمايو وڃي مان ملڪ جو سرمايو ۽ وڏي سعادت ثابت ٿيندس ۽ ملڪ جو نالو روشن ڪندس مون کي آزمايو وڃي جيڪو الله تعاليٰ جي طرفان مون تي الهام ٿيو آهي ان کي ڏٺو وڃي هن دور ۾ ان ڳالهين کي ڌيان گهٽ ڏنو ٿو وڃي پر اڄ به الله جو ڪلام سچو آهي ان جو معجزو ڏسن اهو موجود آهي ۽ محبوب ڪريم صلي الله عليه واٰله وسلم جو مون تي وڏي هڪڙي رحم ڪرم نوازي آهي جو انهن مون کي هن بيماري جي خلاف اٿاريو آهي ۽ مان چاهيان ٿو ته پاڪستان جو عوام به مون کي آزمائڻ چاهي مون کي ڏسن ته واقعي اها ڳالهه سچ آ يا غلط آ انشاء الله مان ڪرونا کي ختم ڪندس ۽ ٻيا به انشاء الله جيڪي آهن دنيا جا مسئلا انهن جي به خلاف آهستي آهستي مان پاڻ کي ظاهر ڪندس في الحال مان پنهنجو پاڻ کي ڪرونا ۾ ملائڻ چاهيان.